اڙي او بابوڙا ٻڌ ته، اڄ کان واڱڻن جي ۽ ڪريلن جي ڀاڄي هيء ٺاهيندي. ها ڀلي مان ٺاهيندم، پر ان ۾ مصالحا تون ڀريندين. ها ٺيڪ آ مان ڀريندم مصالحا، پر بابوڙا پهرين ڀاڄي مان کائيندم ۽ بچندي پوء هيء کائيندي. ڀائي بورڊ جا رزلٽ سڀاڻي آهن نه؟ ها چون ته ائين ئي ٿا سڀاڻي آهن. پوء به نه آيو هوندو ته ڌوڙ ئي پئڻي آ نه گهر ويٺي، ڪيون ڇا ٿا آخر. مان ته اسپيشل هيلميٽ به وٺي رکيو آ، متان فيل ٻيل ٿيان ۽ ماڻهي پڻهي مٿو ڦاڙين ته ان کان بچان ته سهين. تون مون سان پيار ڇو نه ٿي ڪرين، مان ته ڏاڍو ٿو ڪيان. تون اڃا ننڍو ٻار آهين، چڍي پائڻ برابر اچئي ڪانه ٿي ۽ پيار جون ڳالهيون ٿو ڪرين، سمجهه ڪجهه ڳالهه کي، چپ ڪري 20 هاڻي تون. ته پوء مان نديء ۾ جهمپ ڏيندم. ڏي جهمپ، ڏي ڏسان مان ڪيئن ٿو ڏين. ڏس سمجهه اڃا به آخري آفر اٿئي، نه ته مان ته وڃين ٿو، جهمپ ڏيانء ٿو هاڻي مان. يار هيڏو دارو پيتو آ، نشو نٿو چڙهي الائي ڇو، سمجهه ۾ نٿو اچي. اڇا، ڪهڙو دارو پيتو اٿئي؟ وائين پيتي آ يار، چار گلاس ڀري ڀري ته ٺوڪي ڇڏيا آهن، اڃا گهڻا ٺوڪان. منهنجي مڃ ته تاڙي پي، چار گنا وڌيڪ نشو هوندو اٿئي ان ۾. ڏس مان سڀ سمجهايان ٿو توکي سٺي طرح. منهنجا ڇاتيء جا وار ايڏا وڏا ٿي ويا آهن نه، مان خود منجهي پوندو آهيان ڪيڏي ڪيڏي مهل. اندر ڪيڏي مهل جون هلي ويندي آهي نه ڀل سان، ته اها به پنهنجو رستو ڀلجي ويندي آهي. چوندي آهي هتي ڪيڏي اچي ويم مان. رستو ڀلجي پوندي آهي ۽ اندر ئي اندر آتمهتيا ڪري ڇڏيندي آهي. ڪڍڻ جي ضرورت نه پوندي آهي. بٽاڪا پئونئا اسان جي مينيو ۾ آهن ئي ڪانه. توهان ٻيو ڪجهه آرڊر ڪيو، توهان کي ملي ويندو. مون کي ٻيو ڪجهه نه کپي. مون کي ٻٽاڪا پوان ئي کپن. اهو ته ڪانهي ڪو، پر توهان جو هٿ کوليو لڏون ڏيانو ٿو. بڙوا، لڏون ڏيندين تون مون کي، هين؟